السلام عليڪم ناظرين مان توهان جو مولائي حبيب سومرو مون سان موجود آهي نياز علي سومرو صاحب جيڪو 15 ڏينهن کان وٺي سستو اٽو غريبن ۾ تقسيم ڪري رهيو آهي پئسن تي سستي رقم ۾ ڪراچي جيڪو سنڌ گورنمينٽ جي طرفان ۽ جيڪي دڪاندار آهن انهن وٽ جيڪو اٽو پيو آهي اهو بلڪل خراب ٿي ويو آهي مهيني کان وٺي ۽ 24 سو روپئي ۾ 22 سو روپئي ۾ اٽو ملي پيو هي 16 سو روپئي ملي پيو وڌيڪ اچي نياز سومري سان رابطو ڪنداسين السلام عليڪم نياز صاحب. هي جيڪو توهان اٽو سستو ڏئي رهيا آهيو غريبن جي لاء تمام سٺو ڪم ڪيو آهي توهان جي سرڪار به جيڪو گورنمينٽ ڪم ڪيو آهي تمام سٺو ڪم ڪيو آهي هي جيڪي دڪانن تي جيڪو اٽو پيو آهي جيڪو ٻاويهه سو ٽيويهه سو ۾ خريد ڪيا آهي اهو هن وقت جيڪو آهي خراب به ٿي ويو آهي انهي بابت توهان ڇا چوڻ چاهيندؤ؟ دڪاندارن جي اٽي سان اسان ٻڌل نه آهيون مسئلو اهو آهي ته هي هڪ سنڌ گورنمينٽ جو سنڌ گورنمينٽ جو هڪڙو احسن قدم آهي غريب عوام جي لاء ڇو جو ٻاهر مارڪيٽ ۾ 65 کان 70 روپيه في ڪلو اٽو ملي ٿو جيڪو سنڌ گورنمينٽ جي سبسڊي ڏيڻ کان پوء هتي 418 روپيه ۾ 10 ڪلو معنيٰ 41 روپيا 80 پئسي ۾ في ڪلو پئي ٿو پيو جنهن سان غريب عوام جيڪو آهي سو اهو تمام گهڻو مستفيد ٿيو آهي. صحيح صحيح هاڻي دڪاندار ڪاڏي وڃن؟ سائين دڪاندارن جي اصل ۾ دڪاندارن جو جيڪو اٽو آهي هن ۾ به ڪڻڪ ته مهانگي آهي هن ۾ سبسڊي آهي معنيٰ حڪومت پئسا لڳائي ڪري غريب عوام کي اهو گهٽ ريٽ ڪري ڏئي ٿي ڪڻڪ مهنگي وٺي وري گهٽ ريٽ ڪري ڏئي ٿي اها سبسڊي حڪومت ڏئي ٿي پئي. جي ناظرين ته تان نياز ۽ ٻڌو وڌيڪ تفصيلات ڪري آيا آهيون دڪاندارن سان هلي رهيا آهيون وڏي مهرباني thank you ادا. مان ٽي ته جيڪو هي ميان صاحب ۾ جا ڪٿي به سستو اٽو جيڪو سرڪار 16 سو روپيه ۾ هلايو آهي مڻ ته هنن ناظرين مان پڇنداسين هن وٽ اٽو ڪيترو پيو آهي ۽ ڪيتري مهانگي ورتو آهي السلام عليڪم ادا تان تي گراهڪ وغيره اچن ٿا. سائين مون وٽ اچن ٿا پر اٽي جا تمام گهٽ اچن ٿا. اٽي جا گهڻا تان وٽ ڪٽا اٽي جا پيا آهن ٻوريون. اسان تقريبن هونء اسان جي هفتي جي هوندي هئي تقريبن ختم ٿي ويندو هاڻي وڌ ۾ وڌ اسان جو 10 به نٿو ٿئي. اهو ڇا جي ڪري سستو اٽي جي ڪري تان گهڻي ۾ اٽو خريد ڪيو. اسان جو تقريبن جيترا هي هلائين ٿا اوترو وڌيڪ اسان خريد ٿا اسان جي اٽي ڪلو ۾ 2000 خريد ٿا پئي. 2000 رپيا ۾ ته ناظرين سنڌ حڪومت کان اهو مطالبو آهي ته مهرباني ڪري هي غريب ڪاڏي وڃن سو سو ڪٽو پاڻ وٽ رکيون ويٺا آهن ته اچانڪ کڻ ڪران ٿي ته ناظرين جيڪو آهي سو اسان وڏي مهرباني عالم جي thank you. السلام عليڪم ادا شبير جيئن ته ادا نياز 15 20 ڏينهن کان وٺي سستو اٽو جيڪو سرڪار ڏنو آهي اهو هلائي پيو ته توهان وٽ جيڪو آهي سو مهانگو اٽو پيو ته اهو ڇا آهي تفصيلات ماڻهو اچن پيا گراهڪ اچن پيا توهان وٽ. سائين هي جيڪو اهو سستو اٽو هليو آهي گورنمينٽ پاڪستان سنڌ جي گورنمينٽ جيڪو ڏنو آهي هتي هلي ٿو ته ان ڏينهن کان وٺي اسان جو اٽو پيو آهي توهان ڏسو خراب لڳو پيو آهي اٽو اسان اهو 50 60 ٻوريون کڻي آيا آهيون اسان جون 10 12 ٻوريون روز هلنديون هاڻي اها سنڌ گورنمينٽ اهو آندو آهي ته هاڻي اهو اسان جي ڳچي ۾ پيو آهي اسان کي گورنمينٽ کان مطالبو آهي ته اسان کي اهو خرچ ڀري ڏيو. معنيٰ هاڻي توهان سنڌ مطالبو خرچ ڀري ڏي ۽ ڪوشش ڪندا سنڌ ڀري ڏيندي مهرباني.